بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں welcome کریندی ہاں تہاکوں اپݨے یوٹیوب چینل دے وچ۔ اللہ تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے، جتھاں رہو ہمیشہ خوش رہو، شاد رہو، آباد رہو۔ ناظرین، میں پہلے پہلے اپݨے نبو کٹ کے رکھدی پئی ہم، لیکن میں سوچیا کہ جیڑھا ٹوٹکا میں بݨیندی پئی ہاں او تہاݙے نال شیئر کر گھناں۔ میں تھوڑے جیہے نبو نچوڑ کے تے انہاں دا پاݨی کڈھ چھوڑا ہے، لیکن اے تہاݙے نال ٹوٹکا شیئر کرݨ ٻہوں ضروری ہے، اس واسطے میں تہاݙے نال شیئر کریندی پئی ہاں۔ سب توں پہلے اے ٹوٹکے دا، سوری، اساں خارش دے مطابق، خارش دے واسطے استعمال کریندے پئے ہیں۔ نبو جیڑھا ہے خارش واسطے بہت ہی نہایت مفید ہے۔ اساں اس واسطے اڄ او ٹوٹکا اساں استعمال کریسوں جیڑھا تہاݙے واسطے فائدہ مند ہووے۔ تاں بسم اللہ کر کے اساں اپݨے نبو کٹیندے پئے ہیں۔ خارش ہک ٻہوں مہلک مرض ہے، جیندے وچ انسان کوں بے چینی محسوس تھیندی ہے۔ انسان نہ کہیں دے گھر ونڄݨ دا ہے، نہ آوݨ دا ہے، نہ اٹھݨ دا، نہ ٻہوݨ دا ہے۔ خاص طور دے اتے ساݙیاں حاملہ بھیݨیں خواتین ہوندین، او ٻہوں اس مرض وچ مبتلا ہوندی ہن۔ اڄ کل تاں خواتین وݙے تاں وݙے، چھوٹے چھوٹے ٻالاں کوں وی شروع تھی ڳئی ہے خرشی۔ تاں بسم اللہ کر کے اساں اپݨے نبو اتھاں کٹ چھوڑن۔ نبو کوں ہݨ اساں انہاں دا بیج اگر تساں ریموو کرو تاں تہاݙی مرضی، لیکن چھاݨݨ دے نال تساں انہاں کوں ریموو کر سڳدے وے۔ پہلے اساں نبو دا پاݨی سمجھ نچوڑ کے رکھ چھوڑائی، لیکن مزید نبو اساں ایندے وچ نچوڑ کے ویڈیو بݨاوݨ واسطے اساں پہلے کردے پئے سے، لیکن تہاݙے کوں ویڈیو ݙکھاوݨ نہایت ضروری ہے، اساں اس واسطے ایندے وچ رکھدے پئے ہیں۔ ہݨ نبو کوں اساں نبو واسطے اے وی استعمال کیتا ہے، نبو نچوڑݨ واسطے، لیکن کہیں دے کول ہوندا ہے، کہیں دے کول میسر نہیں ہوندا، اس واسطے اساں اپݨے ہتھاں نال نبو کوں نچوڑیندے پئے۔ تساں کیا کریسو، اگر تہاݙے کول وݙے سائز دے نبو ہن تے وݙے سائز دے ہوون، نہ تے اس جیسے چھوٹے سائز دے نبو ہن تے اولا بہتر ہے۔ اکثر یوٹیوب وچ آہدن کہ فریش نبو ہوون، نبو دے وچ فریش ہووݨ دا کوئی او وی نہیں ہوندا۔ اگر تہاݙے کول فریش نبو ہن تاں او بہتر ہے، اگر فریش نبو کونی وی تساں اپݨے ہفتہ رکھے ہوئے نبو کوں استعمال کر سڳدے ہو۔ تاں بسم اللہ کر کے اساں اپݨے نبو کوں نچوڑیندے ہیں، اتھاں پاݨی نکلیندے ہیں اس دا۔ انہاں دا بیج دا کوئی مسئلہ ہی کونی، اگر بیج آ ونڄے تے تساں چھنی نال بعد وچ چھاݨ ہی سڳدے وے انہاں کوں۔ ݙوہیں ہتھاں نال تساں اپݨے نبو دا رس کڈھݨا ہے۔ نبو چاہے چھوٹے ہوون، وݙے ہوون، نبو دے وچ رس ہووݨا ضروری ہوندا ہے۔ اگر نبو وچ رس ہے تاں اس رس نال تساں ٻہوں سارا فائدہ اٹھا سڳدے وے۔ اچھا، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں، اس نبو نال اتنا فائدہ تھی ویندا ہے کہ ماشاءاللہ تساں استعمال کریسو تاں تہاکوں جلد ایندے اثر دا ہی پتہ لڳ ویسی۔ اگر نبو استعمال کرݨ دے ݙو طریقے ہن، اگر گرمیاں ہن تاں تساں گرمیاں چ استعمال کریندے پئے وے تاں تساں کرݨا ہے اینکوں پاݨی چ استعمال، کیونکہ ٹب دے وچ تساں جتنا پاݨی تساں دھاوݨ واسطے استعمال کریندے وے اتنا پاݨی، اتنا تساں نبو دا رس اوندے وچ پاوݨا ہے۔ یعنی ہاف اگر ٹب ہے تہاݙا تاں ہاف تساں نبو چیسو، اتنے نبو تساں سٹیسو جتنا تہاݙا پاݨی ہے، اس دے نبو والے پاݨی دے نال تساں دھاسو، اوندے وچ بالکل تھی ویسی، ٹھیک تھی ویسی۔ اے ٹوٹکا صرف تہاݙے گرمیاں واسطے، سردیاں واسطے ٹوٹکا کونی، کیونکہ نبو دا تاثیر ٻہوں ٹھڈا ہوندا ہے۔ تساں صرف سردیاں کوں نبو دا رس ہی استعمال کر سڳدے وے۔ اس رس کوں اساں ہݨ رکھسوں سائیڈ دے اتے، اس دے وچ بیج ہن، تساں فکر نہ کرو، اس بیج کوں چھنی نال اساں چھاݨ کے اس دا بیج ریموو کر سڳدے ہیں۔ اس کوں ہݨ سائیڈ تے رکھسوں۔ اچھا، ڳالھ ہݨ آ ڳئی ہے چھلکاں دی۔ تساں انہاں چھلکاں کوں وی نہیں بھکاوݨا۔ ان چھلکاں وچ ٻہوں سارا رس ہوندا ہے، جیڑھی متاثرہ جاہ دے اتے تہاکوں خارش ہے، تساں کیا کریسو، متاثرہ جاہ دے اتے نبو کوں ایویں مل چھوڑیسو۔ ماشاءاللہ، ݙیکھ گھنو تساں کتنی ساری رس ساݙے ہتھ دے اتے آ ڳئی ہے۔ صرف ہک نبو دے ہاف نبو نچوڑݨ نال اساں اتنا رس اپݨے ہتھ دے اتے آ کر چھوڑا ہے۔ متاثرہ جاہ دے اتے تساں لاؤ تے بالکل ٹھیک تھی ویسی۔ خاص طور تے ساݙیاں حاملہ بھیݨیں، جیڑھیاں بھیݨیں ہن ساݙیاں، تے او لاون تاں ٻہوں زیادہ فائدہ ہوندا ہے۔ جتنے تساں ڈاکٹراں کول پیسے استعمال کریندے وے، پیسے لیندے وے، اگر تساں گھر دے وچ نبو دے استعمال نال تساں او رس لائسو تاں تہاکوں ٻہوں سارا فائدہ تھی ویسی۔ اے سارا اپݨا ٹوٹکا نہیں ہے، حکیم لقمان دا ٹوٹکا ہے۔ اساں اتھوں کے چائے تاں سوچا تہاݙے نال ہی شیئر کر گھنوں، انشاءاللہ ایندے نال ٻہوں تہاکوں فائدہ تھی ویسی۔ صرف یقین رکھݨا ہے کہ تے یقین دے وچ سب کجھ تھی سڳدا ہے۔ ساݙے وݙے آہدن، حکیم وݙا ہے یا یقین؟ اساں آکھسوں کہ یقین۔ اگر ساکوں یقین ہے کہ اساں اللہ دی ذات نال شفا پاوݨی ہے تے اساں ضرور شفا پیسوں، کیونکہ حکیم لقمان ساݙا ٻہوں وݙا ڈاکٹر ہی ہے تے ٻہوں وݙا حکیم ہی ہے۔ ݙیکھ گھنو کتنا رس حد اتے آ ڳئے، جیندے نال اساں صرف ہاف ہک ݙو نیبو نچوڑ کے رکھن۔ ماشاءاللہ ایندے وچ ہی حالی ٻہوں سارا رس ہے، اگر تساں استعمال کرو چا۔ انہاں نیبو کوں پھینکݨا کونی، اگر ایندا رس ختم تھی ونڄے تے انہاں کوں سکا کے انہاں the powder بݨا کے تساں اپݨے تیل نال یا کریم نال اپݨے جسم دے اتے لاؤ تے او وی ماشاءاللہ ٻہوں فائدہ ݙیویسی۔ ساݙی ویڈیو اڄ تک اختتام پہنچی ہے۔ تساں اپݨے خرچ دے مطابق اپݨے جتنا نیبو وی چاہسو، اپݨے نیبو کوں نچوڑ کے تے استعمال کریسو تے انشاءاللہ فائدہ تھی ویسی۔ اپݨی بھیݨ کوں ݙیو ہݨ اجازت، انشاءاللہ ہک نویں ویڈیو نال تہاݙے نال حاضر تھی ویسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے شیئر کرݨ نہ بھلائے۔ اپݨی بھیݨ کوں ݙیو اجازت، اللہ حافظ۔